اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. به نام خدای دلوان و دلوین. سلام رحمت برکت خدا لسر و توان به گلی باورمند هجا و برومت گلی باورمندان بگومان به قرآن پیروز تشتی کو نه چاره سر کرن نه حل کرن تنه گر به اوایه که راستی قرآن پیروز ام در باز جیان خواه بکن و لگوروی ام تف بگرن حرکت بکن توای پرسکریکن جواکی و توای روحین کو بگنهان جنگرتنه و نخوش کتنه به باش لبن دیگه هیچ نخوشیتی دیگه هیچ نکیف خوشیه. خدای دلوان دل ما به نور قرآن شفا بکه و تداوی بکه توای جهان اسلام جوان نخوشی انگران خلاص و رزگار بکه و آرمان جوان بگرینه تطبیق کرنا جیان کرنا قرآن پیروز. یلی باورمند اینجا سوره لقمان ام گهشنا آیتا هفتان و اذا تتلى عليه آیاتنا ولا مستكبرا كأن لم يسمعها كأن في اذنيه وقرا فبشره بعذاب أليم. دما لسر وی کسی بخواندن آیت مه یعنی او کسی کو انسانان جریا حقی دفتلینه بال ریا خرابیه و بال ریا دلالته و بری انسانان جقنجی دته بال خرابیه و حضور و آرامی جواک خراده که و بری وی نخوشی و گناهانه دما آیت ما لسر وان کسان آن وی کسی بخواندن ولا مستکبرن او کس روی دفتلینه و خواه مزند که اعتبار با آیت ما ناکه که ان لم یسمع هر وکی کوان دنگان سعنه کریه یعنی وصا جوان دوره وصا وان حقیقتان تحلده به که ان فی اذنه وقره هر وکی ده دو گوه نویدا گرانی هیه چانکو کربه بلی هنک انسان دمکو حقیقت راستی لوان خوش نای خواه کریتیه داتنن چانکو کربن لی خواه کریتیه داتنن جبر کو چه حقیقت جوان را تحلته حقیقت جوان را گرانته راستی جوان را گرانته. فبشره بعذاب علیم. یا محمد کسین بوی رنگه تو به عذابکی دجوار عذابکی دلسوش توی مزگین بکه یعنی توی هشار بکه و جرا ببیجه اواج بوناتا عذابه که دشواره بلا قد شا نبه بلا نبیجه افتش مرا ما کار ما دوج حقی بردا مسری ریا خرابیه دا ریا نحقیه دا ریا کفری دا ریا گناهان دا آن ریا بحقوقیه دا بلا نبیجه اواج مرا کاره توی دا راستی توی مزگینیا هنی دا تحکم هیا پشوک خستن هیا نکو مزگینیا تشتاکی باش تو مزگینیا به عذابه که دشوار بده عذابه که که دلی وی ده بشاوتینه که ده مالا وی خراب بکه دیوی غمگین بکه رزیل و رسوا بکه تو مزگینیا تشتاکی و خواب بده. این الذين آمنوا وعملوا الصالحات آیت 8 گلی حوالان کسین کو باوری آنینه و کارن قنج کرنه کارن مروواهی کرنه یعنی دو تشتان برهر کرنه گلی حوالان هم باوریه که راست آنینه باوریه که بیکی ماسی و صدان صد کو تیدا یقینی هیا و دبیجه تشتا خدا و پیغمبری وی جمع را آنیه و گوتنه تف راستن باوریه که اوها آنیه و کارین قنش کریه پیوه یعنی امر و فرمان خدا پیکانینه و تشتین که حضور و آرامی جواک توپلم پیچه ده به وان تشتاند که یعنی کارین مروباهی کارین آشیتی عملین قنج دکه تشتی که خوشیتی پیچه ده به تشتی که دنیا و آخرت پی گشت به وان تشتاند کن لهم جنات النعيم جبون اوان او جنت کو خوی نعمت کو تیدا دل چه بخوازه آمادن نعمت وسط وان جنتان دا آمادن و حاضرن جبون اوان او جنتن یعنی گلی باورمندین هیجا گر مرف
به اوایه که وها زانبون به اوایه که چاو قبول کردن هنک تشتان بنیره مرف وی حقیقتان دبینه کو طبعا هر دو آیت پیروز دا جبونا هنه کسان عذابه که دجوار هیا جبونا هنه کسان جی نعمت جنت او نعمت کو نه چاوان دیتنه نه گوهان ساکنه نه جی کتنه دلان او قاس نعمت خوش هنه لوی جبونا وان او هنه او هر دو ریجی گلی حوالان دست انسانان دایه دست معرف دایه گر معرف بخوازه بوه معرف دکاره خواه لایق چو نوان جنت ها میگه لیده ما انسان لپی نفس خواه چو لپی حوال خراب چو لپی کسین کو دریا خرابی دانن کسین کو لپی کسین کو ریا نباش نشان وان ده لپی وانا دچن کو ریا نفسیه ریا شیطانیه ریا خرابانه جبون وانج عذابه که دجواره خدای تعالی شعوره که اسلامی قرآنی نصیبه ما بکه مشخه و غفلته شار بکه ما پیرویتی خرابان بپارزه یا ربی و ام جته هیویدارن یا ربی دبیجن ام عبدتی گناکارن ام ضعیفن ام عاجزن ام نزانن تو مهشار بکش خوا غفلتی تو بری مبده ریا قنج ریا کو کار مروحی دکن تو مجوان کسا بگرینی امانت خدا بن بمینند خیر و